ھۆرمەتلىك ئۇيغۇر قېرىنداشلار، بۈگۈن ناھايىتى مۇھىم بىر مەسىلە ھەققىدە ھەر قايسىڭلارغا، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ ئەڭ مۇھىم تەشكىلاتلىرىغا بەزى مەلۇماتلارنى بەرمەك ئىستەيمەن. مۇھىم مەسىلە ئۇيغۇر مىللىتىنىڭ تەقدىرى مەسىلىسى. ھازىر پۈتۈن دۇنيادا ئۇيغۇرلار مۇستەملىكە تارىخى بويىچە ھېچبىر زامان بۈگۈنكىدەك دىققەتكە سازاۋەر بولۇپ باقمىدى. بۈگۈنكىدەك قوللاشقا، مەدەتكە مۇيەسسەر بولۇپ باقمىدى. بۇ بىز ئۈچۈن تارىختا تېپىلماس بىر پۇرسەت. چۈنكى غەرب دۇنياسىدىكى ئىلغار دۆلەتلەر خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان توپلۇق قەتلىئامىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتاشقا باشلىدى ۋە بۇ ئارقا-ئارقىدىن ئىرقىي قىرغىنچىلىق دېگەن ئىسىم قويۇلىدۇ. ئىرقىي قىرغىنچىلىقنى نېمە بىلەن توختىتىش مۇمكىن؟ ئامبارگو بىلەن، تەنقىد قىلىش بىلەن، خىتاينى ئەيىبلەش بىلەن بۇنى توختاتقىلى بولمايدىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. تارىختىمۇ كۆرۈلگەن. گىتلېر 6 مىليون يەھۇدىينى قىرىپ تۈگەتكۈچە دۇنيا ئەيىبلىغان، ئەمما گىتلېر قىرىۋەرگەن. ئىككىنچى دۇنيا تۈگىگەندىن، يەنى ئۇرۇشى تۈگىگەندىن كېيىن دۇنيا بۇنىڭ دەھشىتىنى كۆردى ۋە بىز قانداق سۈكۈت قىلىپ تۇردۇق بۇ قەدەر ئىنساننىڭكى قەتلىئامىغا دەپ، يەنى پۈتۈن ئىنسانىيەت ۋىجدان ئازابى چەكتى. بۇ قېتىم ئۇيغۇرلار بۇ قەتلىئامدا قىرىلىپ، كېيىن خىتاي بىلەن دۇنيا ئۇرۇشۇپ، خىتاينى يەڭگەندىن كېيىن كېلىپ، بۇ ئۇيغۇر مىللىتىنى بۇ قەدەر قىرىۋېتىپتۇ دەپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا يەھۇدىيلارغا ئۇرۇشتىن كېيىن ئىچ ئاغرىتىش بىلەن ئوخشاش بىر مۇئامىلىدە قالسا، بۇ دۇنيا ئىنسانىيىتىنىڭ ۋىجدانىدىكى بىر بۈيۈك داغ بولۇپ قالىدۇ. شۇڭا ئېنىق بىلىشىمىز كېرەككى، ئىرقىي قىرغىنچىلىق خىتاي ئارمىيىسى، ساقچىسى تەرىپىدىن قوراللىق ئېلىپ بېرىلىۋاتىدۇ، قورال ئاستىدا. بۇنىڭغا پەقەتلا قوراللىق قارشىلىق بىلەن بۇنى توختىتىش مۇمكىن. خىتاي ئۇيغۇرلارنىڭ شۇ ئاندىكى تەلىيىنىڭ كېلىۋاتقانلىقىنى، خىتاينىڭ قىرغىنچىلىقىنى دۇنيانىڭ بىلىپ قېلىۋاتقانلىقىنى ۋە خىتاينىڭ دۇنيا بىلەن ئۇرۇش ھالىتىگە كىرىۋاتقانلىقىدىن ئۇيغۇرلارنى قوراللاندۇرۇشىدىن ئەنسىرەۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدۇ؟ نېمە قىلىۋاتىدۇ؟ قانداق ئويۇن ئويناۋاتىدۇ؟ مەن بۇ يەردە ئەسلى بۇنى ھازىرچە دېمىسەممۇ بولىدىغان، مەخپىيەتلىك دېسەممۇ بولىدىغان بىر مەسىلە ئىدى. چۈنكى كۆرۈشۈش مەخپىي بولغان. ئەمما ئاشكارىلىساممۇ بىزگە زىيان يوق. چۈنكى مەن بۇ مىللەت، بۇ خەلق ئالدىدا ئۆزۈمنىڭ مەسئۇلىيىتىمنى ئادا قىلمىقىم لازىم. ئەمدى بۇنىڭدىن بىر يېرىم ئاي بۇرۇن مەلۇم بىر غەرب دۆلىتىدىن، يەنى كۈچلۈك خىتايلار بىلەن قارشى-قارشىغا كېلىۋاتقان ۋە ئۇيغۇرلارغىمۇ ناھايىتى ياخشى ساھىب چىقىۋاتقان بىر دۆلەتنىڭ بىر مۇھىم سىۋىل قۇرۇلۇش توپلىمى دەيمىز، ھەمدە تۈركچە، ئۇيغۇرچە مۇشۇ ئاممىۋى تەشكىلات، كۈچلۈك بىر ئاممىۋى تەشكىلات ۋە ئۇيغۇرلارنىڭكى ئۇ دۆلەتتىكى ئۇيغۇرلارنى قوللاۋاتقان ۋە شۇ ئاندا خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىنى ئۇ دۆلەتتە ياخشى ئاڭلىتىۋاتقان ۋە ئۆزىنىڭكى، يەنى مېدىياسىدا كەڭ تەشۋىق قىلىۋاتقان بىر قۇرۇلۇش. بۇلار بىر مۇھىم ئادەم بىلەن كۆرۈشمەك ئىستىدى. ۋە كۆرۈشۈش گەرچەكلەشتى. يەنى ئۇلارنىڭكى بىر ئىككى ۋەكىلى بىلەن. ئەمدى كۆرۈشكەنلەرمۇ، ئۇ تەرەپمۇ، بۇ تەرەپنىمۇ، يەنى كۆرۈشكەن بىز ئۇيغۇر تەرەپنى ئىكس دەپ قوياي. شۇ ئاندا كېرەك يوق. ئىكس ئۇلارنىڭ تەلىپىگە بىنائەن ئۇلار بىلەن مەلۇم بىر دۆلەتنىڭكى بىر شەھىرىدە كۆرۈشتى. ئۇلار شۇنداق بىر تەكلىپ بىلەن كەلگەن ئىكەن. خىتاي ناھايىتى كۈچلۈك دۆلەت. يەنى ئامېرىكىدىن قالسا ئىككىنچى ئىقتىسادىي كۈچ. ھەتتا ئىقتىسادىي جەھەتتىن شۇ ئاندا مىللىي گېلىر جەھەتتىن ئامېرىكىدىن ئېشىپ كەتتى. ئەمما سىلەر ئۇيغۇرلارغا قانلىق بىر قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتىدۇ. بىراق سىلەرنىڭ خىتايلارغا قارشى كۈرەش قىلىپ، ئۆزەڭلارنى قوغداش ئىمكانىيىتىڭلار، كۈچۈڭلار يوق. شۇڭا ۋەزىيەت سىلەر ئۈچۈن تەھلىكىلىك. ئەگەر خىتايلار سىلەرگە ئالىي ئاپتونومىيە بەرسە، سىلەر قوبۇل قىلساڭلار، بۇنىڭغا ئىككى دۆلەت گارانتىيە بولىدۇ. بۇ ئىككى دۆلەتنىڭ گارانتىيىلىقى ئاستىدا سىلەرگە خىتايلار ئالىي ئاپتونومىيەنى بەرسە ۋە ئۆزەڭلارنى ئۆزەڭلار ئىدارە قىلساڭلار ۋە مۇستەقىللىقمۇ ئاستا-ئاستا بەلكىم بىر كۈنى كەپ قالار دېگەن پىكىرنى ئوتتۇرىغا قويىدۇ. ئۇيغۇرلاردىن، يەنى ئىكس بۇلار بىلەن كۆرۈشكەن. سىلەر نېمىشقا ئۆزەڭلارنىڭ دۆلىتىدىكى ئۇيغۇرلار بىلەن كۆرۈشمىدىڭلار دەپ سورايدۇ. ئۇلار دەيدۇكى، بىز ئۇلارنى بىلىمىز، قولىمىزدىن كەلگىنىچە قىلىۋاتىمىز. ئەمما بىز سېنىڭ بىلەن كۆرۈشكىلى كەلدۇق، دەيدۇ. ئىكس دەيدۇكى، مېنىڭ مىللەتكە ۋاكالىتەن بۇنداق جاۋاب بېرىش، بۇ ھەقتە مەن خىتاي بىلەن، يەنى ئالىي ئاپتونومىيە ھەققىدە كۆرۈشۈش سالاھىيىتىم يوق. مېنىڭ بىرلا سالاھىيىتىم بار. ۋەتىنىمنى بېسىۋالغان، خەلقىمنى قىرىۋاتقان خىتايغا قارشى كۈرەش قىلىش ھوقۇقۇم ۋە سالاھىيىتىم بار. چۈنكى ماڭا بۇ ھوقۇقنى، بۇ سالاھىيەتنى ئاللا بەرگەن، دەيدۇ. ئەمدى بۇلار، يەنى 4 سائەت داۋام قىلغان بۇ مەسىلە ئۈستىدە چۆرىدەپ داۋام قىلغان بۇ سۆھبەتتە، ناھايىتى قاتتىق تالاش-تارتىش بولىدۇ. بۇلارنىڭ دېگەن، يەنى گارانتور بولىدىغان، يەنى بىزنىڭ ئاپتونوم رايون، ئالىي ئاپتونوم رايونغا گارانتىيە بولىدۇ دېگەن ئىككى دۆلەت خەلقى ھەقىقەتەن ئۇيغۇرلارنى سۆيىدىغان، ئۇيغۇرلارنىڭ ھۆرىيىتىنى ئىستەيدىغان خەلقلەر. ئەمما بۇ ئىككى دۆلەت ئۇ دۇنيادىكى ئەڭ كۈچلۈك دۆلەتلەر ئەمەس. يەنى خىتاينى ئۆزىنىڭ گېپىگە كىرگۈزەلدەك بۇنداق كۈچكە ساھىب دۆلەتلەر ئەمەس. شۇنداقمۇ دەيلۇق، بۈگۈن ئۇيغۇرلارنى بۇ قەدەر قىرىپ تاشلاۋاتقان خىتاي، بىز ئۇيغۇرلارغا ئاپتونوم رايون، يەنى ئالىي ئاپتونوم رايون بەرمەك ئىستەيدىكەن، نېمە دەپ قىرىدۇ بۇ قەدەر ئىنساننى؟ تېخى تۈنۈگۈن شياڭگاڭنىڭ ئالىي ئاپتونومىيەسىنى تارتىپ ئېلىپ، پۈتۈن دۇنيا ئالدىدا، ھەتتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەنگە ئاغۇزغان ئەنگلىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى 50 يىل شياڭگاڭنىڭ تۈزۈمى ئۆزگەرمەيدۇ دېگەن بۇ ئاڭلاشمىنى يىرتىپ تاشلاپ، شياڭگاڭنىڭ ئالىي ئاپتونومىيەسىنى ئەمەلدىن قالدۇرغان خىتاي قانداقچە بۈگۈن ئۇيغۇرلارغا ئالىي ئاپتونومىيە تەكلىپ قىلىدىغان بولۇپ قاپتۇ؟ بۈگۈن قىرغىنچىلىق داۋام قىلىۋاتىدۇ. شۇ سۆھبەت بولۇۋاتقان سائەت، مىنۇتلاردىمۇ يۈزلىگەن، مىڭلىغان ئۇيغۇر ئۆلۈۋاتىدۇ شەرقىي تۈركىستاندا. بۇ خىتاينىڭ بىر ھىيلىسى، دەيدۇ ئېكس. ئەمما كەلگەن تەرەپ ھەقىقەتەن ئۇيغۇرلارنى سۆيگەن، ئۇيغۇرلارنىڭ كېلەچىكىنى ئويلىغان، ئۇلارنىڭكى سىجىلىدىن، يەنى ئۆتمۈشى ۋە بۈگۈنىدىن ئۇيغۇرلارغا ھېسداشلىقى كۈچلۈك بولغان بىر ئاممىۋى تەشكىلات ۋەكىللىرى بولغانلىقى بۇ ھەقىقەت. ئەمما ئۇنىڭ ئارقىسىدىكى كۈچنى ئۇيغۇرلار بىلمەيدۇ. يەنى بىز بىلمەيمىز. بۇلار كۈچلۈك دۆلەتتىن كەلسىمۇ، بۇ تەكلىپنى ئۇلارغا كىم بىزگە تەكلىپ بېرىشنى، ئەنە مۇشۇ تەكلىپنى كىم ئۇلارغا بەرگەنلىكىنى ئۇلار ئېكسكە دېمەيدۇ. يەنى ئالدى بىلەن سەن بۇنىڭغا ماقۇل دېسەڭ، بىز ئۇنىڭدىن كېيىن بۇنى ئوتتۇرىغا قويىمىز. ئەمما گارانتور بولىدىغان ئىككى دۆلەتنى بۇلار ئېنىق ئىسمىنى دەيدۇ. سۆھبەت ئاخىرىدا، يەنى ئېكس، ئۇيغۇر ئېكس، بۇ خىتاينىڭ بىر تۇزاقى بولغانلىقىنى، بۈگۈن ئۇيغۇرلارنىڭكى ئەڭ ئاخىرقى بىر پۇرسىتىنىڭ كېلىۋاتقانلىقىنى، يەنى مۇستەقىللىق، ئازادلىق پۇرسىتىنىڭ كېلىۋاتقانلىقىنى، خىتاي يەنە بىر قېتىم ئۇيغۇرلارنىڭ قوراللىق قارشىلىق كۆرسىتىش، مىللىي ئارمىيە قۇرۇش، ئامېرىكا ۋە ناتو بىلەن باراۋەر كۈچلۈك ھالدا خىتاينى شەرقىي تۈركىستاندىن سۈرۈپ چىقىرىش كۈرىشىگە ئاتلىنىشقانىڭ ئالدىنى ئېلىش ۋە بۇنىڭغا بىر زەربە ئۇرۇش، ئۇيغۇرلارنىڭ ئاغزىغا بىر سوسكا سېلىش بولغانلىقىنى ئۇلارغا دەيدۇ ۋە كۆرۈشمە ئاخىرلىشىدۇ. ئەمدى مەن بۇ كۆرۈشمىنىڭ باشتىن ئاخىرى پۈتۈن سىرىنى بىلىمەن. بىراق بۇلارنىمۇ ھازىرچە، يەنى، ئوتتۇرىغا چىقىرىش نىيىتىدە ئەمەستىم. ئەمما بۇ ۋە بۇنىڭغا ئوخشىغان قۇرۇلۇشلار، ھەتتا دۆلەتلەر ھەرىكەتكە ئۆتۈشى مۇمكىن. خىتاينىڭ نامىدىن، يەنى خىتاي سىلىگە مۇشۇنداق ئالىي ئاپتونومىيە بېرىدىغان بولدى، بېرىدۇ، سىلەر بۇنى قوبۇل قىلساڭلار دەپ تەۋسىيە قىلىدىغان ياخشى نىيەتلىك دۆلەت ئادەملىرى، ھەتتا دۆلەتلەر ۋەكىللىرى ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ئەلۋەتتە، ئۇلار ئېكستىن ئۈمىدىنى تامامەن كەستى. ئەمما باشقا يەنە بىر مۇنچە تەشكىلاتلار بار. بىر مۇنچە ئۆزلىرىنى بۇ مىللەتنىڭكى لىدېرى، يولباشچىسى دەۋاتقانلار بار. يەنى بىر ئاجىز نۇقتىغا كېلىپ، خىتايلار مۇشۇنداق تەكلىپ قىلدى، نېمە دەيسىلەر دېسە، ھەمەن ئۇيغۇرلار ئىچىدىن بىر توپ ئادەم بۇنىڭغا توپلىشىپ، تامام، بىز كۆرۈشەيلى دەيدىغانلار چىقىشى مۇمكىن. چۈنكى بۇنداق دەيدىغانلار بۇرۇنمۇ چىققان. يەنى 2014-يىلى، يىل ئاخىرىدا ئامېرىكىنىڭ رادىيو نېمىسىدە، ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭكى بىر خىتايچە تېلېۋىزىيونىدا بىر ۋىدېئودا شۇ بىز ئۇيغۇرلارنىڭ لىدىرى دەۋاتقانلاردىن بىرەيلەن سۆزلەپ، بىز شى جىنپىڭ بىلەن، يەنى شى جىنپىڭ ئەپەندىم بىلەن دىيالوگ قىلىشقا ھازىر دېگەن ۋىدېئوسى ھازىرمۇ يۇتۇبتا دولاشىۋاتىدۇ. ھازىرمۇ يۇتۇبتا بار. 2014-يىل قانداق يىلدى؟ 2014-يىلى قىرغىنچىلىق ئەڭ كۆپ بولغان بىر يىل. يەنى خىتاي ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلغان 70تىن ئارتۇق ئۇيغۇرنى ئېتىپ ئۆلتۈرگەن. يەنى سەھنىلەرگە چىقىپ تۇرۇپ ئېتىپ ئۆلتۈرگەن يىل. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، مارالباشنىڭ سېرىق بويا دېگەن يېزىسىدا ئەتىگەندە بامدات نامىزى ئوقۇۋاتقان بىر ئائىلە، بەش كىشى ناماز ئوقۇۋاتسا، ئەتىگەنلىك بامدات نامىزىنى، ئاللاھۇ ئەكبەر دەپ، بۇلار جىھادقا ھازىرلاندى دەپ، ئارقىدىن كەلگەن خىتاي ساقچىلىرى ئېتىپ ئۆلتۈرۈپ قويدى. شۇ يىلى، يەنى 2014-يىلى، قاراقاشنىڭكى، يەنى مېنىڭ يۇرتۇم قاراقاشنىڭ پۇچاقچى يېزىسىدا بىر ئائىلىگە كىرىپ ھويلىغا خىتاي ساقچىلىرى، ئۇ ھويلىدىكى، ئۆيدىكى ئانا، ئىككى كېلىننىڭ ياغلىقىنى، قارا ياغلىقىنى ئېلىپ تاشلايمىز دېگەندە، ئۇلار ئۆينىڭ ئىچىگە كىرىۋېلىپ، ئەرلىرىمىز كەلسۇن، ئۇ يەردە ئىشلەۋاتىدۇ يېقىندا، شۇ باغچىنىڭ ئارقىسىدا. ئۇنىڭدىن كېيىن كىرىڭ بۇ يەرگە، دەپ ئۇلارنى كىرگۈزمىگەندە، بۇ ئاياللارنى ئېتىپ تاشلىدى. ئوق ئاۋازىنى ئاڭلىغان دادا، ئىككى ئوغۇل يۈگۈرەپ، قولىدا كەتمەن، كەلسە، بىزگە ھۇجۇم قىلغىلى كەلدى، دەپ ئۇلارنى مۇشۇ يەردە ئېتىپ تاشلىدى. يەنى بىر ئۆيدىن ئالتە دانە ئىنسان، ئۇيغۇر، يېزىدا 5 مىنۇت ئىچىدە خىتاينىڭ ئوقىدا ئۆلدى. ئۇلارنىڭكى بالىلىرى، نەۋرىلىرىنى خىتايلار ئەكەتتى. كېيىن شۇ شۆھرەت ھوشۇر بىلەن، يەنى مۇخبىر بىلەن كۆرۈشكەندە، ئۇنىڭ تۇغقانلىرى ئۇ بالىلارنى ئەپ كەتكەنلىكىنى، نەگە ئەپ كەتكەنلىكىنى بىلمەيدىغانلىقىنى ئېيتتى. 2014-يىلى مۇشۇنداق مۇسىبەتلىك ئۆتكەن بىر يىل. مەن بىر قانچە، بىر ئىككى دانە مىسال بەردىم، بۇنداق مىساللار ناھايىتى جىق. يىلدا بىزنىڭ ئۇيغۇرلار ئىچىدىن مۇشۇنداق بىز شى جىنپىڭ ئەپەندىم بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشكە ھازىر دېگەن ئىنسانلار چىققان. شۇڭا بۇنىڭدىن كېيىنمۇ چىقىپ قېلىشى مۇمكىن. بۇنىڭ ئالدىنى ئېلىشىمىز لازىم. بىز بۈگۈن خىتاي بىلەن سۆھبەتلىشىدىغان يەردە ئەمەس. ھېچكىمنىڭ خىتاي بىلەن سۆھبەتلىشىش سالاھىيىتى ھەم يوق. بىز ۋەتىنىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن پۈتۈن كۈچىمىزنى سەپەرۋەر قىلىدىغان ۋە بۇ تارىخىي پۇرسەتنى كۈنمۇ كۈن، مىنۇت، سانىيەسى بىلەن تەقىب قىلىپ تۇرۇپ، ئۆزىمىزگە پايدىلىق تەرەپكە چۆرۈيدىغان زامان. ئەلۋەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەكىللىك خاراكتېرىدىكى بىر تەشكىلات. بۇ يۇرت تېشىدا. مەن ئىنىمىز دولقۇن ئەيسانى ئوقۇغۇچىلىق ۋاقتىدىن بېرى بىلىمەن. ئۇنىڭغا ئىشىنىمەن. ھەرقانداق شارائىت ئاستىدا، ھەرقانداق بېسىم ۋە ياكى مەنپەئەت ئالدىدا بويسۇنمايدىغان، پىرىنسىپتىن ۋاز كەچمەيدىغان، مىللىي مەنپەئەتتىن ۋاز كەچمەيدىغان بىرى بولغانلىقىنى بىلىمەن ۋە ئىشىنىمەن. گەرچە مەن دولقۇن ئەيسا بىلەن ئۇزۇن يىللار بولدى كۆرۈشمىدىم، ئەمما بۇنى مەن بىلىمەن. چۈنكى ئىنساننىڭ خاراكتېرىنى بىلگىلى بولىدۇ. ئەمما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ بىراز مۇرەككەپ. ئەنە مەن پەقەت دولقۇن ئەيساغا ئىشەنگىنىم ئۈچۈن، كۆرۈشىدىغانلار ئەگەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا كەلسە، دولقۇن ئەيسانى تاپىدىغانلىقى ئۈچۈن ئۇنىڭ بۇ پىرىنسىپتىن ھېچقاچان ۋاز كەچمەيدىغانلىقىغا ئەلۋەتتە ئىشىنىمەن. دولقۇن ئەيسامۇ شۇ خىتاي 2003-يىلى تېررورىست لىستىسىدا تۆتىنچى سىرادا، تۆتىنچى قاتاردا يەر ئالغان بىرى. ئەنە بۇ ئۆنەملى، ناھايىتى مۇھىم. مۇشۇ 11 كىشى ناھايىتى مۇھىم. دا، خىتاي بۇنى ئەڭ ئەجەللىك دۈشمەنلىرىمىز دېگەچكە، شۇ 11 كىشىنى بىرىنچى قېتىم ئېلان قىلغان. ئەمدى باشقا تەشكىلاتلارمۇ بار. ئۇ يەرلەرگىمۇ بېرىش مۇمكىن. ئەمما ھەممىدىن بۇرۇن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئالدىغا بېرىش مۇمكىن. ۋە مەن ئۇيغۇرلارنىڭكى ئەڭ چوڭ لىدەرى، مەن ۋەكىللىك قىلىمەن دېگەنلەرگىمۇ ئەڭ ئاخىرىدا چۆگىلەپ-چۆگىلەپ بېرىپ قېلىشى مۇمكىن. مۇشۇنداق بىر تەكلىپ كەلسە، بۇنىڭغا مەخپىي ۋە يا ئاشكارا ماقۇل دېگەنلەر شۇنى بىلسۇنكى، تارىخىمىزدا شۇنداق ئاڭلاشما بىلەن ئۈرۈمچىگە بارغان بۈيۈك ئىنقىلابچى، قەھرىمان، شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقىدا بۈيۈك رولى بولغان غوجانىياز ھاجىم شۇنداق ئاڭلاشمىنى قىلىپ، مۇئاۋىن رەئىس بولۇش ئۈچۈن ئۈرۈمچىگە بارغان. ئاقىۋىتى نېمە بولدى؟ ھەتتا سابىت داموللامنى تۇتۇپ بېرىش بەدىلىگە مۇئاۋىن رەئىس بولغان. ئاقىۋىتى نېمە بولدى؟ يەنە شۇ ساڭا مۇئاۋىن رەئىسلىكنى بېرىمىز، ئالىي ئاپتونومىيەنى بېرىمىز دېگەن خىتايلار تەرىپىدىن، شېڭ شىسەي تەرىپىدىن قەتلىتىلدى، ئۆلتۈرۈلدى. 1944-يىلى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان دۆلىتى رەئىسلىرىدىن ئېلىخان تۈرەمنى رۇسلار قاچۇردى. ئەخمەتجان قاسىمىنى، يەنى ئەخمەت ئەپەندىمنى شۇ ئېلىخان تۈرەم ئەۋەتكەن. ئۈرۈمچىگە خىتايلار بىلەن سۆھبەت ئۆتكۈزۈش ئۈچۈن. خىتايلار بۇ سۆھبەتنى پەقەتلا شەرقىي تۈركىستانغا ئەسكەر يۆتكەش ئۈچۈنلا، ھىيلە ئۈچۈن سۆھبەت ئېلىپ بارغان. چۈنكى 1945-يىلى 8-ئايدا ياپونلار تەسلىم بولغاندىن كېيىن، خىتاينىڭ 1 مىليوندىن ئارتۇق ئەسكىرى بىكار قالدى. ئەمما شەرقىي تۈركىستاندا شېڭ شىسەينىڭ 20 مىڭ ئەسكىرى بارتتى، 15 مىڭى ئۇيغۇرتتى. ۋە ئۇنىڭ ئىچىدە بىرەر مىڭ رۇس، قالغىنى تۇڭگان خىتاي دېگەندەك. شۇ ۋاقىتتا، ئەلۋەتتە، ئۇيغۇرلار بۈگۈنكىدەك ئويغاق بولغان بولسا ئىدى، پۈتۈن شەرقىي تۈركىستاننى بىر ئىككى ئايدا ئازادلىقىنى قولغا كەلتۈرۈپ بولاتتى. ئەمما ئۇنداق بولمىدى. شانسىمىز كەتتى. گومىنداڭ شۇ ئاڭلاشمىنى سۈرۈپ، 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 1946-يىل 6-ئايغا بارغۇچە 100 مىڭ خىتاي ئەسكىرىنى شەرقىي تۈركىستانغا ئاچىقىپ، ھەممە يەرگە يەرلەشتۈرۈپ بولدى. ئۇنىڭدىن كېيىن ئىمزا ئاتقان بولدى. بىر مەزگىل سۆھبەتكە، يەنى ئاڭلاشمىغا، ئالىي مۇختارىيەتكە ئەمەل قىلغان بولدى. ھە، 5-6 ئايدىن كېيىن بۇزۇلدى، يەنى 47-يىلى بۇ ئاڭلاشما بۇزۇلدى. ۋە شەرقىي تۈركىستان ئارمىيىسىنىڭ 30 مىڭ كىشىلىك ئارمىيەنىڭ ماناس دەرياسى بويىدىن ئۇ زامان ئىلگىرىلىشى تامامەن مۇمكىن ئەمەس ئىدى. چۈنكى 100 مىڭ گومىنداڭ ئەسكىرى شەرقىي تۈركىستاندا ماناس دەرياسى بويىدا، ئۈرۈمچىدە، ھەتتا جەنۇبتا، ھەممە يەردە تۇرۇپ بولغان. يەنى ياپونغا قارشى ئۇرۇشتا ئىشلەتكەن ئامېرىكا قوراللىرىنى بۇ يەرگە يەرلەشتۈرۈپ بولغان. خىتايلار شۇ قەدەر ئاجىز ۋاقىتتا 30 مىڭ ئەسكىرىي كۈچى بولغان بىر ئارمىيەگە ساھىب، شەرقىي تۈركىستاننىڭ ئۈچتىن بىرىدىن كۆپرەك زېمىنىنى كونترول قىلىۋاتقان ۋە رۇسىيەدەك بۈيۈك بىر دۆلەتنىڭ گارانتورلۇقى ئاستىدىكى بىر دۆلەت خىتاي بىلەن كېلىشىم تۈزۈپ، ئالىي مۇختارىيەتكە ماقۇل بولۇپ، ئاقىۋىتى نېمە بولدى؟ ئۇ زامانكى يولباشچى، لىدېرىمىز مەرھۇم ئەخمەتجان قاسىم ۋە سەپداشلىرىنىڭ ئاقىۋىتى نېمە بولدى؟ بۇنىڭ ھەممىسىنى ياخشى ئويلانسۇن. ھە؟ خىتاي ھازىر ئۇيغۇرلارنىڭ ئۇيغار دۇنيا بىلەن بىرلىكتە، ناتو بىلەن باراۋەر، ئامېرىكا بىلەن باراۋەر بىر كۈنى بۈيۈك بىر ئارمىيەگە ساھىب بولۇپ، شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن، بۇ مىللىي قىرغىنچىلىقنى توختىتىش ئۈچۈن يۈرۈشىنى توختىتىش ۋە ئۇيغۇرلارنىڭ ئاغزىغا سوسكا سېلىش ئۈچۈن، مەنچە، بۇ ھىيلىنى قوللىنىۋاتىدۇ. ئەمما گارانتور بولىدۇ دېگەن دۆلەتلەرنىڭ نىيىتى بەلكى ياخشى بولۇشى مۇمكىن. بىز ئۇيغۇرلارنى بىر قىرغىنچىلىقتىن ساقلاپ قېلىشتا گارانتور بولساق ۋە ئارىچى بولساق، سۈلھى-سالا بىلەن ئۇيغۇرلارنىڭكى ھالى كۈنىنى بىراز ياخشىلاشقا ياردەم ئەتسەك، بۇ خەيرلىك بىر ئىش بولىدۇ دەپ ئويلىشى مۇمكىن. ئەمما ئۇلار خىتاينى بىلمەيدۇ. بىز بىلىمىز. بىز خىتاينىڭ دوختۇرى. ئۇنىڭ قەيەردە قانداق كېسەل بارلىقىنى بىلىمىز. خىتايلارنىڭ مىللىي خاراكتېرى 2000 يىللىق مىللىي خاراكتېرى. قاتتىق كاچات بىلەن ئۇرۇپ، يىقىتىپ، دەسسىگەننىڭ قولىنى سۆيىدۇ. ئۇنىڭ بىلەن كۆرۈشەي دەپ بەرگەن قولنى چىشلەيدۇ. بىزنىڭ ئاتىلىرىمىز، ھەتتا تا تارىختىكى ئاتىلىرىمىز ھەممىسى بۇ سىناقلاردا يېڭىلگەنلەر يوق بولغان. بىزنىڭ يېقىنقى تارىخىمىزدىمۇ مۇشۇنداق خىتايلارغا ئىشەنگەنلەر، گارانتىي بولغان دۆلەتلەرگە ئىشەنگەنلەر ھەممىسى خەلقنىڭ ھاياتىنىمۇ، ئۆزىنىڭ ھاياتىنىمۇ خىتاينىڭ قولىدا قايبەتتى. ئۇرۇش بىلەن ئەمەس. ئەگەر ئۇرۇشۇپ شۇ لىدەرلىرىمىز ساۋىشىپ شېھىت بولغان بولسا، تېخىمۇ باشقىچە بولغان بولاتتى. يەنە بىز ئۇ لىدەرلىرىمىزنى ھۆرمەت بىلەن، ئېھتىرام بىلەن خاتىرىلەيمىز. ئۇلار بىزنىڭ لىدەرلىرىمىز، بىزنىڭ يولباشچىلىرىمىز. بىراق، بەلكىم ۋەزىيەت شۇ زاماننىڭ ۋەزىيەتنىڭ تەقەززاسى ئۇلارنى ئۇنىڭغا مەجبۇر قىلغان. بۈگۈنكى ۋەزىيەت بەلكىم بىزنىمۇ مەجبۇر قىلىشى مۇمكىن. ئەمما بۇ مەجبۇرىيەت بىزنى توپلا پادا قويدەك ئۆلۈمگە ئاپىرىدىغان مەجبۇرىيەت. مەلۇم قىسقا مۇددەتلىك. بەلكىم خىتاي شۇ غەرب دۇنياسىنىڭ كۈچىدىن قورقۇپ، ئامېرىكا بىلەن ساۋاشقاندا ئۇيغۇرلار بۇ يەردىن ئارقىمىزدىن ئۇرىدۇ. 60% ئېنېرگىيە شەرقىي تۈركىستاندىن كەلگىنىنى بىلىدۇ خىتايلار. بۇلارنى توختىتىدۇ. بىز ئېغىر دۇرۇمدا قالىمىز. نېفىت، پېترول دېڭىز تەرەپتىن ئامېرىكا توسسا، بۇ ياقتىن شەرقىي تۈركىستانلىقلار ناتو بىلەن بىرلىشىپ كېسىۋەتسە يولنى، بىز ئۇ زامان ئۇرۇشتا ناھايىتى قىسقا مۇددەت ئىچىدە مەغلۇبىيەتكە ئۇچرايمىز دەپ، ئۇيغۇرلارغا بۇ سوسكىنى سېلىش نىيىتىدە ھەرىكەت قىلىۋاتىدۇ. شۇڭا بۇنى پۈتۈن ئۇيغۇرلارنىڭ بىلىشىنى ئىستىدىم. شۇ ئاندا ۋەزىيەت خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى، يەنى ۋەزىيەت ئىنتايىن جىددىي. خىتاي 7-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ 10-ئاينىڭ 15-كۈنىگىچە 2.5 ئاي ئىچىدە 32 قېتىم دېڭىزدا بۈيۈك ھەربىي مانېۋىر ئېلىپ باردى. يەنى پوخەي دېڭىزىدا، تەيۋەن بوغۇزىدا، جەنۇبىي دېڭىزدا. بۇنداق تارىختىن بېرى خىتاي بۇنداق بۈيۈك مانېۋىرلارنى يىلدا بىرەر قېتىم ئېلىپ باراتتى. ئەمما بۇ 2.5 ئايدا 32 قېتىم مۇشۇنداق بۈيۈك مانېۋىر ئېلىپ باردى. مىڭلارچە ئۇرۇش ئايروپىلانلىرى، ئۇرۇش پاراخوتلىرى بۇ مانېۋىرغا قاتناشتى. شۇندى تام خىتاينىڭ قارشىسىدا، يەنى تىنچ ئوكياندا ئامېرىكىنىڭ، ياپونىيەنىڭ، ئاۋسترالىيەنىڭمۇ بۈيۈك، يەنى ئۇرۇش پاراخوتلىرى، ئاۋىياماتكىلار بىر قانچە قېتىم مانېۋىر ئېلىپ باردى ۋە بۇ يەردىمۇ يەنە 300 مىڭگە يېقىن ئەسكەر ساقلاپ تۇرۇۋاتىدۇ. بۇ ئەسكەرلەرنىڭ كۆپىنچىسى ياپون ئەسكەرلىرى. ۋەزىيەت ئىنتايىن جىددىي. ھەتتا بەزى ئانالىستلار مۇشۇ سايلام، ئامېرىكا سايلىمىنىڭ ئالدى كەينىدە خىتاي تەيۋەنگە تۇيۇقسىز ھۇجۇم قىلىدۇ دېگەن پەرەزلەرنى قىلىۋاتىدۇ. ئاينىڭ 22سى، يەنى ئالدىنقى كۈنى ئامېرىكىدا ترامپ بىلەن بايدېن ئوتتۇرىسىدىكى بۇ تېلېۋىزىيوندىكى بەس مۇنازىرىدە 80% خىتاي مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلدى. ترامپ بايدېننى خىتاي بىلەن ئالاقىسى بولغان، خىتايدىن پۇل ئالغان دەپ كۆرسەتسە، بايدېنمۇ ترامپنى خىتايدا بانكا ھېسابى بار، ئەسلى بۇ ئالغان دېدى. ترامپنى يۇمشاق داۋراندى خىتايغا دېدى. ترامپ بۇ بايدېن كەلسە خىتاينىڭ قولىغا چۈشىدۇ دېدى. دېمەك، ئامېرىكىدا كىم كەلسە كەلسۇن، خىتايغا بولغان پوزىتسىيە يۇمشىمايدۇ. گەرچە ئامېرىكا پېنتاگون، يەنى مۇداپىئە مىنىستىرى ئامېرىكىنىڭ، تاشقى ئىشلار مىنىستىرلىقى ۋە CIA، يەنى مىللىي ئىستىخبارات. بۇ ئۈچ ئاياق گەرچەك ئامېرىكا. پىرېزىدېنتلار ئۇلار كېتىپ كېلىدۇ. شۇ ئاندا سىياسەت بەلگىلەۋاتقانلار بۇ ئۈچ بۈيۈك، ھېچ تەۋرەنمەي شۇ يەردە تۇرىدىغان ئامېرىكا. يەنى ئۈچ ئاياقلىق ئامېرىكا. خىتاي بىر ياقتا ھىندىستان بىلەن ئېغىر چېگرا كىرىزىسىنىڭ ئىچىدە ياشاۋاتىدۇ. ئۇرۇش ھالىتىدە تۇرۇۋاتىدۇ. ھىندىستان ئىلگىرىلەپ ھەر يەردە چادىرلارنى قۇرۇۋاتىدۇ، ئوكوپلارنى قۇرۇۋاتىدۇ. خىتايلار غەم قىلماي ئارقىسىغا چېكىنگەن بولۇپ تۇرۇۋاتىدۇ. ھەتتا تېخى 15 كۈن ئالدىدا ھىندىستاننىڭ مۇخالىپەت پارتىيىلىرى بۈيۈك كونگرېلەرنى ياپتى. بۈيۈك يۈز مىڭلىغان ئىنسانلارنى توپلاپ، مۇشۇنداق يىغىنلارنى ئاچتى، نامايىشلارنى قىلدى. ئۇلار مودىنى خىتايغا تەسلىم بولۇش بىلەن ئەيىبلىدى. ھەتتا كونگرېس پارتىيىسىنىڭ لىدېرى، ئەگەر بىز ھاكىمىيەت بېشىغا كەلسەك، ھاكىمىيەت بېشىغا كەلگەن كۈننىڭ ئەتىسى خىتاينى ھىمالايادىكى چېگرىمىزدىن 100 كىلومېتىر ئىچكىرىگىچە ئارقىغا سۈرىمىز، دەپ ھىندىستان خەلقىگە سۆز بەردى. تېلېۋىزىيونلاردا نۇتۇق ئاتتى. ئەمما خىتاي بېشىنى ئىچىگە تىقىپ، ھىندىستاندا ئۇلارغا، يەنى چېگرىدا ھېچقانداق جاۋاب قايتۇرالماي تۇرۇۋاتىدۇ. خىتاي سىقىشقان ۋەزىيەتتە ئاشۇنداق قىلىدۇ. يەنى بىراز ياۋاش بولۇپ، بۈگۈن قىرغىنچىلىق قىلىۋاتقان، شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى قويدەك، پادا قويدەك يىغىپ ئۆلتۈرۈۋاتقان، سويۇۋاتقان بىر ۋەزىيەتتە، شياڭگاڭنىڭ 50 يىل ئالىي ئاپتونومىيەسىنى ئۆزگەرتمەيمىز دەپ ئەنگلىيە بىلەن ئاڭلىشىۋاتقان بىر، يەنى خەلقئارا گارانتىيىسىنى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ گارانتىيلىقىنى ئالغان مۇشۇنداق بىر يەرنىڭ تېخى 23 يىل بولدى شياڭگاڭنىڭكى بۇ خىتاينىڭ قولىغا ئۆتكىلى. تېخى 27 يىل بار. ئۇنى ئەمەلدىن قالدۇرغان، شياڭگاڭلىقنى تۇتۇپ ئۆلتۈرۈۋاتقان مۇشۇنداق بىر كۈندە خىتاينىڭ بىزگە ئاپتونومىيە، ئالىي ئاپتونومىيە بېرىشى مۇمكىنمۇ؟ بۇ تامامەن بىر سۇيىقەست. ئۇيغۇرلارنى ئۇخلىتىدىغان ۋە ئۇيغۇرلارنى تەكرار يۇرت ئىچىدىكى ئۇيغۇرلارنى بۆلۈۋېتىدىغان. چۈنكى يەنە چىقىشى مۇمكىن. مۇئاۋىن رەئىس بولماق ئىستىگەنلەر، مۇئاۋىن تىڭجاڭ نازىر بولماق ئىستىگەنلەر، ۋاي شەھەرلەردە شەھەر باشلىقى، ۋىلايەتلەردە ۋالىي، ھاكىم بولماق ئىستىگەنلەر يەنە چىقىپ قېلىشى مۇمكىن. يا بارمايمىزمۇ؟ يۇرتنى كۆرمەيمىزمۇ؟ يا بىزمۇ زۇلۇم ئازالسا نېمە بولىدۇ؟ مۇستەقىل، مۇستەقىل دەيدۇ، بىر دانە تاپانچىسى يوق، بىر ئەسكىرى يوق. بۇ گۇيلارنىڭ گېپىگە ئىشىنىپ تۇرماقتىن جۈرۈڭلار، دەپ بىر گۇرۇپ تەشكىللىنىپ، بۇ خىتاي بىلەن سۆھبەت قىلىمىز دەپ مېڭىشى مۇمكىن. ئەمما ئۇلارمۇ ۋەزىيەتنى ھېچبىر ئۆزگەرتەلمەيدۇ. يەنى ئۆزىنىڭ ئاقىۋىتى، ئۆلۈمى يېقىنلىشىدۇ ئۇ قەدەر يەنى. شۇڭا بىز ئۇيغۇرلار تېخىمۇ سەگەك تۇرۇشىمىز لازىم. بىزگە گارانتىي بولىدىغان دۆلەتلەر بىز ئۈچۈن مىللىي قىرغىنچىلىقنى توختىتىدىغان بىر كۈچ ھازىرلىشىمىز ئۈچۈن ياردەمچى بولسا، بۇ ناھايىتى خەيرلىك ئىش قىلغان بولىدۇ. ئەمما خىتاي ئۈچۈن بىزنى يەنە بوينىمىزنى باغلاپ، ئۇلارنىڭ قولىدا تۇرۇپ تۇرۇڭلار دەيدىغان ئىش بولسا، بۇ ئۇيغۇر مىللىتىنىڭ تامامەن ئاستا-ئاستا يوقىلىپ، تۈگەپ كېتىشىنىڭ بىر تۇنجى پەردىسىنى ئاچقان بولىدۇ. شۇڭا ئۇ دۆلەتلەرگىمۇ ئەلۋەتتە ئىكس تەۋسىيەسىنى ئېيتتى ئۇ يەردە. ئۇ دۆلەتلەر ئۇيغۇرلارنىڭكى خىتاي تەرىپىدىن قىرغىنچىلىققا ئۇچرىشىنى كۈچى بولسا دەرھال بىر توختاتسۇن ئالدى بىلەن، دېگەن ئەنە تەلىپىنى ئۇلارغا ئىلەتتى. ئەمما خىتاينىڭ نىيىتى بۇزۇق. بۇنى پۈتۈن ئۇيغۇرلار بىلىپ يەتتى. شۇڭا بۇ ھەقتە ئەقلى جايىدا تەشكىلاتلار ۋە ۋەتەن، مىللەت ئۈچۈن ئىچى كۆيۈپ تۇرغان، تەپەككۇر قىلىۋاتقان ھەر ئىنسان خىتاينىڭ مۇشۇنداق بىر سۇيىقەستى بارلىقىنى، بۇنىڭ ئاستا-ئاستا بىزنىڭ ئىچىمىزغا سىزىپ كىرىدىغانلىقىنى بىلىشنى ئارزۇ قىلدىم. بۈگۈنچە بۇ بىر مەسىلىنى دەي، كېرەك بولغاندا باشقا مەسىلىلەر ھەققىدە يەنە ۋىدېئو پروگرامما ئىشلەيمەن. شىمدىلىك ئاللاغا ئامانەت.